ہمسائگ گوما بد طریقہ پیش بیگے گناہ سک باز ہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم تی مبارکیں مسیت بتا آرتگے جنازہ جنینے ہے۔ شی انہا صوامۃ قوامہ۔ اے باز نماز کا، تہجد وانی و باز روچک داری، ولکنها تؤذی جیرانها، بلے وتی ہمسائگاں اذیت داں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہی فی النار، جہنم آئیں۔ گڑا اے حدیث گوش بداری، ہر یکی وتی ہمسائگ گوما گاڑی پارکی واسطہ جنگ کاں۔ اے چکان گونڈوانی شیطانی وجہ ہمسائگ گوما جنگ کاں، بلائیں کیس کاں، بلائیں گپ کاں، گونڈوانی واسطہ۔ جنینے، نمازی، روچک داروکے، بلے ہمسائگاں اذیت داں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہی فی النار۔ دگہ جنینے آرتگے جنازہ، ششی انچو زیادہ نماز، انچو زیادہ روچگی نداشتا، بلے وتی ہمسائگاں عزت داں۔ و دگہ روایتی توکا آتکا، تصدق بالاثوار، اثوار صدقات داں۔ اثوار چی عزیزاں؟ اثوار مئے ملکی ورگے، شلانچے۔ شی بزاں منچو صدقہ ہوں نداں، ہمینچو شلانچے چیزی کرا بیتے، شلانچے صدقہ داں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہی فی الجنہ، کہ جنت آئیں۔ سبحان اللہ۔ انچو نیکیں کارے نے، بلے ہمسائگاں عزت داں، کسان کو چیزی صدقہ داں۔ اچ کجائیں؟ جنت آئیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، حدیث توکا ہر یک روتی وتی ایمان چاری، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، واللہ لا یؤمن۔ سوگند وارتا رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ واللہ کہ آ ایمان نیار یا ایمان پورا نہ بیتیں۔ سے چکر گوشتگے، جست کت کہ کہ ایمان پورا یہ نہ بی۔ من لا یؤمن جارہ بوائقہ۔ ہر یکی ہمسائگ ء اذیتاں چہ نہ بچی، گڑا آئی ایمان پورا نہ بیت۔